وزينو قاهرة شك ده شكوني أقسام أردوني حكم قبيلة مطالة حوي درمياني نشكل ده معاسي وزو بسد سويا متسو يا وزونا بسد با أتمت وزو جامسة سوى متسو يا هرا جيسو عنوا أقسام में शक की खाई गयो वाला दो हुकुम को فالشك को قسم سم يا بحري درمياني نو يا بحري بالا يا بحري بتزدلو تا بحري مطالة بحري بينيو تنتي شك سون كما سي وزو بسد سوى يا متسو أنا قلت لكم أنا شو وزي كدوت با لكن دوسرا كلا شك بتينا ما سي وزو بسد سوى يا متسو زين كلا شك سون ده वाला कोई क्या कुछ ही क्या फवातिल और को दोबारा वुज़ू में से ये जो पॉसी क्या को लिया ता क्या रिबाद ला कोई शक है क्या कुछ हम से कोई शक है कि हमें सी वुज़ू में से सोया में सोते ده वाला चीज़ तो ده वाला कोई क्या को सही क्या कुछ हम से ना क्या कुछ हम भी वाला कोई शक सोया ले वुज़ू में से सोया में सोते ده वाला क्या को सही अम्मा युक्ति بیای پیشا کلا وضو بیای کو ضروری ہے لوگ ہمیں درمیان انو عطا دے شک سونا دینا دو خودو سوچتے ہیں یعنی پیاقی بالله پیاق پوشم مثلا پیشینی پیاق پوشم دیوان اللہ تریا جو انجین پیشینی پیاق پوشم باچی شک سوله مامسی وضو بس سویا مت سوبلر و شک سونا دینا دیگاری پیاق کلا وضو بیار گوش ارگاد سومو با اچھا دو حکم چی Si so jungi se si shek bot kare wala kya pusham bi wala kole shek bot ki wala wuzu kya po duru batin so bin so ya kya po batin so ya pe jutu batin so bin so kole na zo na shek so de wala chigi de wana pe bes bi kya po sahi आसान सोच ले या मैं ना या दोबारा इन या क्या हो गया बहुत सो मुश्किल बात पा और दिवसा बच्चे सो दे शक को छाम के वाला कole shek so से وضو چاپ این با اما هم بیاپو بسته بعد وضو چاپ سدا یا بیاپو بدون وضو چاپ سدی کلا شکسو این مثال کوچی دوسرا تا بیاپو بسسو نام سو جاوا تیبی راسته دوسرا ایتوله ماری بیاپو مامسی وضو چاپ سدا اما وضو بیاپو بدون چاپ سدا یا جو چاپ سدا بی کلا شکسو بیاپو صحیح ایش کرو अच्छा सुमेर सी हालत कोची जमाना خلا معلوم ہے وزین کو بس ہے دی والا ہو وضو چھاپ پہ چیز کو کا سر ساتھ سوس یا ہوا پانی سوس یا پیشاب بس یعنی وضو سے بس اور وضو چھاپ پہ لسنے سنبھالتا ہو سے اگر تھوڑا معلوم ہے انا وضو دونوں ہمارے سے وضو بال لدی حدث پر واقع سوس تا یا وضو پر دونوں چاہتے ہیں تھوڑا شک جدے لاسان نعم مثلا بیا کو واشروم سے سوسه کو وضو سے بس اما دوسرے کو شک ما لے یو سے واشروم سو دین سو یا یو سے وضو بس سے کو پر دو شک سو تا اگر کھلا معلوم ہوا میں لے گو دور وضو دور بس سو یا واشروم دور سو سو معلوم ہے جو کلا شک سو ده وقت چه بیار کو ده وقت کلا وضو بیار کو بنا بر احتیاط واجب بس یا کو دوبارہ زوال دیشو جی مشکل سو یا دوبارہ انزاو صحیح ما بنا آیو پانچ سو صحیح ما بنا آیو گوبی آسان سو سے پہلے تیتا پھر مشکل ہے سو کوچے آسان چیز سو زاو پھوگے زاو ما کو کنا آسان سو میں دوسرا دیو وضو یا وضو دوبارہ وضو میں سے کلا دوبارہ کیا ہوگا کو بیگے والا سو یعنی کو واشروم سے سو سے کو وضو سے سے اما کلا ایتو میں انما واشروم سو بیوال وضو سے تا یا وضو بس بیوال واشروم سو سے دو معلوم ہے اس صورت ہے نو کو وضو بسنا دوبارہ کو سکھا پڑے کو کوئی نواجی تا کیا کو بدون پورا شخصو آخری کیا کو بدون شخصو چیزو جو شک کو زبنا پورا شخصو سے کہ وضو بس سویا میں دوسرے متان دیگر جماعت نتون دیگر چیز اللہ بعض لینیو بعض لینیو اقامت لینیو متان شخصو لے ہمیں سے وضو دای بس سویا یا میں سو دیو سے یاد فارمولو اینده گام آتی که گوپی حالت سابقو دیو استصحاب سے بیتا فقه اصطلاح حالت سابقو یقینی یطمتی شک بھی حالت کو شکیو دیو اخلا چی گویت گوپی حالت یقینی بلکہ متاس مال کو جاپی دیو کا عمل دے دیو مثال ہوتا تو سی زرد ناری وضو باطن سو سے سویا میں چی
یا وضو بس تو یا مت سوز دستانه نا پر وضو بیا کو اما وضو باطل سوز تا یا میں 4 بجے کا کو وضو بس 4 بجے کا وضو بس 5 بجے کا کو پیا لو سنا فلا پیا کو فدل شیک ول ماری وضو 4 سے تو یا مت سو ده واخله چی کی با زعما صحیح ہے ده واخله کو وضو صحیح تو یا وضو کا یوت به قسمت ہو جاتے 4 سے وہ یقین کو یوت 4 بجے کا کو وضو بس اس کو یقین وضو بس کو یقین اما چا کو نے کو شیک ده واخله کو وضو صحیح تو अच्छा जो देवी खाने का साल जो है ता वुज़ी सा वैसे था और हवा जैसा खारिज सोच है अम्मा मालूम है बहुत उनके दो प्यार को बदलू दवा अपना चीज़ एक ज़बर हालत सुन अगर प्यार को बदलू फला दियो तो कौन शेख सोना रहे चौक वुज़ू बस बस प्यार को बस ठीक अगर प्यार दरमियान है नो फला शेख सोना ना रहना दवा अपना प्यार को चाक से ना वुज़ू बस इस प्यार दरमियान है नो कौन शेख और प्यार बांदा अगर फला शेख सोना रहना दवा अपना चीन जो ज़मीन बासलों से जो yang दोबारा एहतियात वाजिब का दोबारा क्या वुज़ू में से क्या को बे दी हालत सुन के दोबारा यहाँ को ज़रूरी सो बस वुज़ू में शेख पे सुन क्या बे यानी चिक क्या पादुलुक चिक क्या पाजुक यकीन से सही वसल्लल्लाहु